او ناراض کیا تھئے ٻیٹھے، ہالے منہ سجائی ٻیٹھے یار، تیݙی ویڈیو آ ڳئی، ناراض تھی ڳئے۔ اساں حیوان لڳدے ہیں؟ بارش آئی ہے، نہ لانگھا جاتا ہے، نہ ٹاپا جاتا ہے۔ اڳوں او اڄ گنجا تھیا کھڑی لالا۔ السلام علیکم، کیا حال ہے ویور؟ امید کریندا سارے خیر خیریت نال ہوسو۔ میں ملک سجاد صورت پہ یوٹیوب چینل۔ کیڑھا بھائی جان؟ سجو دا ولاگ۔ نہیں، نہیں، تھل دیاں محبتاں۔ بھائی جان، ماشاءاللہ، ساݙے علاقے بارش آئی ہے، نہ لانگھا جاتا ہے، نہ ٹاپا جاتا ہے۔ اڳوں نیک صاحب کھڑے، چیک کرو۔ اوئے، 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 اوئے۔ السلام علیکم بھائی جان، اساں ہݨ کیݙوں ٹپوں؟ دقت نہیں، ٹویا؟ ٹویا دقت نہیں؟ لانگھا ہیں؟ تیری ذمہ واری اس ڈٹھے ڳیا تھا۔ اللہ خیر۔ السلام علیکم ملک جی، کیا حال ہے؟ ٹھیک ہو سر؟ بارش اڄ کیویں آئی ہے؟ چنڳی بارش۔ چنڳی بارش آ ڳئی۔ ماشاءاللہ۔ پیو پتر ہݨ کئیاں چا کے کھڑے وے؟ کہیں رات میں رکھی کھڑے وے یا ویسے پاݨی آ؟ نہیں، پاݨی کڈھدے پئے۔ اچھا، اچھا، پاݨی ماشاءاللہ ہے نا؟ ہاں۔ بارش چنڳی آ ڳئی الحمدللہ۔ چنڳی، چنڳی۔ ایویں ہے کہ نہیں؟ ایویں۔ ماشاءاللہ ویور، ساݙے علاقے بہت چنڳی بارش آ ڳئی ہے، تھل تے نا۔ پہلے وچوں کتنے عرصے تھی ڳئے بارش نہیں آئی؟ ہک ہفتے بعد۔ ہاں، ہک ہفتے بعد آئی ہے، پہلے آئی ہئی لیکن تھوڑی آئی، لیکن اڄ جیڑھی بارش ہے ماشاءاللہ، اللہ پاک دا لکھ لکھ کرم ہے، بہت چنڳی بارش آ ڳئی ہے۔ تساں سا نہ راوݨے اڄ بھائی جان۔ مرغا تھوڑا بھرا اڄ مرغا پھدی ودے کیونکہ چپس کھاوݨ والے پئے، چپس جنا وت کھویسے۔ ہائے، ہائے، ہائے۔ چپس دی کیا ڳالھ ہے، کم بھائی جان، اڄ چپس کھویندا پئے ساقی بکھر والا، کیونکہ ایں میں نال وعدہ کیتا ہئی بھائی جان، جیلے میں آساں، اے ڳیا بکھر کم آئی نے تھوڑا، میں تینوں کوئی نہ کوئی چیز کھویساں، میرا روح تاں ہئی بریانی تے، مطلب کڑھائی تے یا چاول، لیکن ایں آکھے میں تینوں چپس کھویساں۔ السلام علیکم ماموں جی، ماموں جی کیا حال ہے؟ ٹھیک؟ بارش چنڳی آ ڳئی؟ ماشاءاللہ، ایویں ہے کہ نہیں؟ اساں کے ݙسیندے پئے ویورن میں بارش بہت چنڳی آ ڳئی، ایویں ہے کہ نہیں؟ اے بھائی جان میرے ماما آوے پیا۔ تے کیندے شاپر چاہے اتنی ٹھڈ اچ؟ مینوں لڳدا ہے خرید ٹپی پیا ہے۔ عابد۔ عابد ہیں، ماشاءاللہ ویور، اڄ سارے بھائی جان وک دا ماحول، اوئے، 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 قسم ویور مری والا ماحول بݨا کے نہیں ویکھ نے۔ چس نہیں بݨی پئی۔ اوئے، چیک کرو، اوئے، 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 کیا بات ہے، اتوں بدل سوہݨے سوہݨے، کیوٹ کیوٹ۔ تے اتوں اساں کیوٹ کیوٹ ودے ہیں، چیک کرو، کیا بات ہے۔ اے وال کیویں کیتی ودے مرے؟ اے ہوا نال تھیا۔ اچھا، ہوا نال تھیا۔ ویور چیک کرو، اے سامݨے تے لڳدے چپس۔ اڄ تیری قسمت ہے، میرا خیال ہے چھڑی نہ میں نہیں، سموسے تاں کھاسی کھاسی۔ یار، ساݙی چپس دی ڳالھ تھئی ہوئی ہے نا۔ بھائی جان، جیڑھی چیز دی ڳالھ ہووے، او چیز تاں کھواوݨی، جیڑھی ڳالھ تھئی ہوئی ہے۔ چپس دی ڳالھ تھئی ہوئی ہے، او کھوا۔ بھائی، او اڄ گنجا تھیا کھڑی لالا۔ السلام علیکم بھائی جان۔ اڄ تاں بھائی جان کا ماحول بݨا ݙتا ہے کیا؟ اڄ تاں میں پیا اوئے ماحول بݨائی کھڑے قسم ہے اوئے۔ ٹھڈی ہوا، لیکن اے گرمی واسطے بیسٹ ہے پئی ہے نا؟ گرمی واسطے بیسٹ ہے پئی۔ گرمی تاں نہ لڳدی ہوسی؟ نہیں، نہیں۔ اڄ تاں اونویں ٹھڈ ہے پئی۔ ایویں ہے کہ نہیں؟ ٹھڈ ہوندی ہے۔ ٹھڈ ہوندی، ماشاءاللہ، مزہ ہے۔ اڄ تاں بارش آ ڳئی، ماحول بݨ ڳیا۔ او، السلام علیکم۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت میں ٹھیک؟ فٹ ہو؟ میں تاں ہݨ گرمی کوئی نہ تھیندی ہوسی۔ تے میں لڳدا سر مناوݨے پوسی۔ نہیں، بیٹھا تے ہے۔ او پٹھان ہی گنجا تھی ہوئی۔ کیا بات، ٹھیک ہے، اچھی ڳالھ ہے یار، کیونکہ نا گرمیاں دے وچ اے کم کرݨا چاہیدا ہے۔ بھائی جان، میرا نا چپس تے روح ہے، لیکن چپس ہائی کہنا بات، اینوں ہݨ سموسہ دکان تے دبی ویندا، کیونکہ سموسے مینوں بڑے چنڳے لڳدے، نہیں ویسا۔ تلکدا پیا میں یار، میں اینوں ڈھاندا پیا، تینوں سموسہ دی پئی ہوندی ہے۔ اچھا، گھن۔ کیا حال ہے لالا؟ ٹھیک ہے، صحت بھی ٹھیک ہے، فٹ ہے، فریش۔ یار، اے سموسے کھاوݨ آیا اسپیشل نا۔ ٹھڈ ہے، اساں آ کے سموسے کھا ڳئے۔ سموسے پئن نا؟ تاں ڈبل بݨا، ڈبل بݨوا ݙے۔ ڈبل کھا، کھا ویسے۔ بھکھ لڳی۔ بندہ چنڳا۔ ہاں، احسان، کیا حال ہے؟ ٹھیک، صحت بھی ٹھیک۔ مار یار، رڄا کے کھوا۔ چل یار، رڄا کے نہیں تاں آرڈر لاوݨا، آرڈر لا، میں اندر بند ہاں۔ مرینا پیا تاں رڄ کے کھاوݨا۔ ہاں، موٹا مار۔ موٹا تقریباً انسان والا مریض ہے۔ اساں حیوان لڳدے ہیں تینوں؟ شکل تو انجی لڳدی، شکل۔ یہ کیا دیکھنا یار، تیں تے میری انسلٹ کراوݨی ہے۔ نہیں یار، بات موٹا مارے، میں کرتا تھا، جامنا نہیں۔ میں کھاندی نہ سموسے۔ چل اسے گھن وات۔ میں چھوڑ۔ فائنلی ویور لیٹ ہے، کوئی سارے کول سموسے سارے آ ڳئے، لیکن اے ہے پئی ڈبل، اے ہے پئی ٹرپل، کیونکہ تہانوں پتہ ہے تھوڑا زیادہ موٹا ہے، زیادہ نہیں لالا، نہیں، میں اصل اتنا ہے کہ میں موٹا مرا، میں موٹا مرا تے ترائے سموسے تیرے، ݙو میرے۔ ہک پیسے بھرݨے پوسن، نہ تھی کیتے مال میرا بڑا۔ یار، میں ہݨ بھکھ زیادہ ہے لالا، میرا وجود ہی تے توں اپݨی ݙیکھ، توں مسے ݙو کھاسیں یار۔ نہیں یار، میں بھی بھکھ لڳی ہوئی ہے، تے ادھی ادھ کرانا تے پیسے سارے توں بھرے وا۔ میں تے پہلے آرڈر لوا کے تے ہݨ پیسے میں بھراں یار۔ میں نہیں بھی بھریندا لالا، اگر حصہ ݙیسیں تے۔ چلو توں کھا کے اللہ خیر آنے یار۔ ویور کھاندے وے تاں ہو بسم اللہ، نہیں تاں اساں کلے کلے کھا کے انشاءاللہ ملدے ہیں، کیونکہ لائٹ کہہ سارے بیٹھے بیٹھے تھوڑی ہے۔ ملدے ہیں انشاءاللہ، اڳاں بݨنے والا سب تھوڑی اڳاں ملدے ہیں۔ ویور، ڳالھ ایویں کیونکہ نا میں انہاں دی ویڈیو بݨائی ہے تے ساݙا ہک ٻیا یار وی گنجا تھیا ٻیٹھا، میں اوندی ویڈیو نہیں بݨا سڳی۔ تو ہݨ کاوڑا ٻیٹھے میݙے تے یار، سبزی والا، میں معذرت کرینا بھائی جان، سارے کول کون آیا۔ السلام۔ ٹھڈ لڳدی پئی ہے کون؟ ہاں، ہیں؟ ٻہوں ٹھڈ ہے۔ کیا بات ہے، اڄ تاں استاد چمکے ٻیٹھے نی۔ ہالے زیرو والی مشین مراویں، یقین کر مزہ بݨ ونڄے۔ ایویں ہے کہ نہیں؟ ایویں ہے۔ کیویں تیرا سبزی دا کم ماشاءاللہ؟ بھائی جان، اے نا سبزی شبزی دا کم کریندا رہندا، ماشاءاللہ، ایندی سبزی نا ٻہوں کمال ہے پئی، جیں بھرا گھنݨ وی توں آ کے گھن سڳدے، ایندی شکل ݙیکھ گھنو۔ ہݨ تاں گنجا وی، لیکن بعد وچ وال پھٹے بعد پتہ نہیں ساری پہچان نہ تھیوے۔ ایویں ہے کہ نہیں؟ او ناراض کیا تھئے ٻیٹھے، ہالے منہ سجائی ٻیٹھے یار، تیݙی ویڈیو آ ڳئی، ناراض تھیندے۔ مہربانی۔ یار توں فیس بک تے، یوٹیوب تے، ٹک ٹاک تے سارا دن لا ݙے۔ سائیں، ہݨ تیرا یار راضی تھئے؟ ہاں، راضی، راضی، تیں یار اینوں یوٹیوب تے کہنا۔ نہیں، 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 راضی ہݨ۔ ہیں؟ ہݨ راضی تھی۔ ٹھیک ہے، راضی ہے۔ بالکل۔ اچھا، سانوں اجازت بھائی جان۔ اجازت، اجازت۔ چلو ٹھیک، اوکے، اللہ حافظ۔ ویور، امید کرینے ہیں بھائی تھانوں تقریباً سارا ولاگ لڳا ہوسی اچھا سا، تھانوں نا خوش کرݨ دی بڑی کوشش کیتی ہے۔ تے اڄ دا ولاگ میں لڳدا ہے ٻہوں ہے پیا، میں کہ نہیں، میں تاں پاݨی چا پیا۔ ہیں؟ ہاں، ولاگ دے ہݨ اینڈ پئے کرینے، اللہ خیر کرے۔ تے وت کل۔ کل انشاءاللہ ملدے ہیں نویں ولاگ وچ۔ باقی سارے چینل لازم سبسکرائب کرنے، چیک۔ بارش بہت زیادہ آئی ہے تے اس وجہ توں ہݨ تلے ݙیہدے ہیں تے ولاگ در وی تھوڑی توجہ کرݨی پوندی ہے نا۔ ولاگ تے لائٹ بلی ہوئی، تلے کھݙاں دے وچ ونڄ بندے وی، ٹھیک ہے، ملدے ہیں انشاءاللہ۔ محبتاں نہیں کھاوݨے بھرا یار، سبسکرائب کر ݙتا کرو، سبسکرائب ہک نال کجھ نہیں ہوندا۔ یار، تساں گھنٹی تے چڑھ ڳئے کرو نا، جیڑھے سارے ویور ݙیہدے پئن نا۔ اے گھنٹی تے چڑھ ونڄن، ایاں گھنٹی نوں دبا کے رکھ ݙیو، ایویں ہے کہ نہیں؟ ہتھوڑا مارے۔ ہاں، اوکے، اللہ حافظ، ملدے ہیں نویں ولاگ وچ۔